بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں فیاض گوپانگ، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل ایف کے انٹرٹینمنٹ۔ کیونکہ جیڑھے دوست ساݙی کل والی ویڈیو ݙٹھی ہوسی، ہوندے وچ میں ہک ڳالھ آکھی ہم بھئی انشاءاللہ کل ڄام منیر حسین پرہار صاحب کنوں ٹائم گھدی کنوں تے انشاءاللہ کل تہاکوں انہاں دیاں پیاریاں پیاریاں ڳالھیں، سوہݨیاں سوہݨیاں ڳالھیں سݨویسوں۔ اڄ وعدے دے مطابق ڄام منیر حسین پرہار ساݙے علاقے دے جانی مانی شخصیت، ٻہوں اچھے شاعر ہن، ٻہوں اچھا شعر پڑھدے ہن، لکھدے ہن۔ تے اڄ ساݙے نال او موجود ہن۔ تے اڄ دی شام فی الحال منیندے پیوں، اڄ دی شام حسین چہروں کے نام۔ واہ واہ، حسین چہروں کے نام۔ حسین چہروں کے نام سی اڄ دی شام، حسین چہروں کے نام۔ استاد جی، بسم اللہ کرو، شروع کرو۔ سارے جیڑھے ساݙے دوست ہن، سارے انتظار کریندے ویورز ہن، انہاں کوں تساں سݨواؤ۔ انتظار دیاں گھڑیاں سی ختم، جو ٻہے کول بھاویں نہ ٻہݨ ݙیوے، اونکوں ݙیکھ گھناں دل ٹھر ویندے۔ ٻہے کول بھاویں نہ ٻہݨ ݙیوے، اونکوں ݙیکھ گھناں دل ٹھر ویندے۔ ایویں چپ کر لنگھدے کول جݙاں، چپ چپ اچ چیر جگر ویندے۔ اچھا۔ میں ݙرداں پیار اظہار کنوں، او وی سامݨے حوصلہ ہر ویندے۔ منہ نال منیر الیندا نئیں، اکھیں نال شرارتاں کر ویندے۔ اکھیں نال شرارتاں کر ویندے۔ واہ سئیں واہ، واہ۔ جو ہک نشیلی نظر ساݙے ناویں کرو، چندر چہرہ تکݨ ساݙی مجبوری ہے۔ اچھا۔ ہاں، ہک نشیلی نظر ساݙے ناویں کرو، چندر چہرہ تکݨ ساݙی مجبوری ہے۔ ایویں پلکاں جھکا تے مُسک پو ذرا، میرا سوہݨا مکھݨ ساݙی مجبوری ہے۔ ماہ جبیں لڳدا پئیں، ٻہوں حسین لڳدا پئیں، پیار پوجا کرݨ ساݙی مجبوری ہے۔ ݙیکھ پروانہ شمع کوں کیویں بچے، تیݙے راہیں جلݨ ساݙی مجبوری ہے۔ جینکوں چاہندن منیر خوش نصیب ہوندے او، ساݙی چاہت کوں اڄ اپݨے ناں کرو چا۔ اینجھے موقع مکھݨ روز ملدے نہیں، اڄ تاں منہ چوں نکی جی ہاں کرو چا، اڄ تاں منہ چوں نکی جی ہاں کرو چا۔ جو ہنیں نت دے کوڑے وعدیاں توں منظور یار ولا رس ونڄ۔ اچھا۔ ہنیں نت دے کوڑے لاریاں توں منظور یار ولا رس ونڄ۔ وے تیݙے جھوٹ فریب تے لاریاں توں دل چور یار ولا رس ونڄ۔ کیا تھی پیا لحظہ رو گھنسوں، دل چور یار ولا رس ونڄ۔ منیر اونویں تساں سوہݨیاں دا دستور یار ولا رس ونڄ۔ دستور یار ولا رس ونڄ۔ جو ہاں گھن ونڄ دل پر ہک شرط ای۔ اچھا۔ ایکوں دلبر ہاں دے نال رکھیں۔ ہاں گھن ونڄ دل پر ہک شرط ای۔ ایکوں دلبر ہاں دے نال رکھیں۔ ایویں ٹکڑے ڳنڈھ منڈھ گھن آیاں، ایندے ول ترٹݨ دا خیال رکھیں۔ کیتو پیار تاں پیت دی چس چیسیں، وچ ٻیا نہ کوئی بھئیوال رکھیں۔ ایں منیر کلہیپا نئیں ساہݨا، ایندے نال رہیں، ایندی بھال رکھیں۔ واہ، واہ، واہ۔ ایندے نال رہیں، ایندی بھال رکھیں۔ جو اڄ کل گیت اڄ دے ماحول دا جو سوہݨے دے بارے، اڄ کل سوہݨے دیاں ادائیں ماری ویندیاں ہن۔ بچدے نی قاتل نگاہیں ماری ویندیاں ہن۔ اڄ کل سوہݨے دیاں ادائیں ماری ویندیاں ہن۔ جو بچدیاں نی۔ اڄ کل سوہݨے دیاں نگاہیں ماری ویندیاں ہن۔ بچدے نی قاتل نگاہیں ماری ویندیاں ہن۔ اینجھے اینجھے میک اپ تے فیشن کریندے ہن۔ اچھا۔ اینجھے اینجھے میک اپ تے فیشن کریندے ہن۔ چنڳے چنڳے عالمیں دے دل ہل ویندے ہن۔ اینجھے اینجھے میک اپ تے فیشن کریندے ہن۔ چنڳے چنڳے عالمیں دے دل ہل ویندے ہن۔ رتے پیلے دھاڳے آلیاں ٻاہیں ماری ویندیاں ہن۔ اڄ کل سوہݨے دیاں ادائیں ماری ویندیاں ہن۔ واہ، واہ، واہ۔ بچدے نی قاتل نگاہیں ماری ویندیاں ہن۔ راہے راہے زلفیں کوں جھٹکا جو ݙیندے ہن۔ ایویں سئیں، راہے راہے زلفیں کوں جھٹکا جو ݙیندے ہن۔ قسم خدا دی ساݙا ہاں کڈھ لیندے ہن۔ راہے راہے زلفیں کوں جھٹکا جو ݙیندے ہن۔ قسم خدا دی ساݙا ہاں کڈھ لیندے ہن۔ ݙے ݙے نویاں سزائیں ماری ویندے ہن۔ اڄ کل سوہݨے دیاں ادائیں ماری ویندیاں ہن۔ بچدے نی قاتل نگاہیں ماری ویندیاں ہن۔ واہ، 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 واہ۔ کجلے دیاں دھاراں ہن ودھ تلوار توں۔ اچھا۔ کجلے دیاں دھاراں ہن ودھ تلوار توں۔ بچے بھلا کوئی ایویں کئی انہاں دے شکار توں۔ کجلے جا دھاراں ہن ودھ تلوار توں۔ بچے بھلا کیویں کوئی ہناں دے شکار توں۔ جتھاں کھڑ ݙیکھن اتھائیں ماری ویندیاں ہن۔ اڄ کل سوہݨے جاں ادائیں ماری ویندیاں ہن۔ بچدے نی قاتل نگاہیں ماری ویندیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ مقطع سئیں۔ منیر اینجھے نخرے دی کمر ہلیندے ہن۔ منیر اینجھے نخرے دی کمر ہلیندے ہن۔ پوہ دے مہینے سینے بھاہ چا ٻلیندے ہن۔ منیر اینجھے نخرے دی کمر ہلیندے ہن۔ پوہ دے مہینے سینے بھاہ چا ٻلیندے ہن۔ عطر پھلیل دیاں ہوائیں ماری ویندیاں ہن۔ اڄ کل سوہݨے جاں ادائیں ماری ویندیاں ہن۔ واہ واہ۔ بچدے نی قاتل نگاہیں ماری ویندیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ اڄ کل سوہݨے جاں ادائیں ماری ویندیاں ہن۔ جو ہݨ تاں بہر ہک اپݨے اتے لکھیا سے، سوہݨے سڄݨے دے ناں کریندے پیوں۔ ارشاد سئیں، ارشاد، ارشاد، ارشاد۔ ہݨ تاں خوش ہئیں سڄݨ۔ استاد جی، اے قطعہ کلام معاف، اے اپݨے اتے لکھیا؟ اپݨے اتے لکھیا سے سئیں۔ ہݨ تاں خوش ہئیں سڄݨ۔ جیویں آہدا ہاویں تیری مرضی مطابق طبع تھی ڳیاں۔ اوئے ہوئے ہوئے۔ ہݨ تاں چوکھیاں بچو۔ ہݨ تاں خوش ہئیں سڄݨ جیویں آہدا ہاویں تیری مرضی مطابق طبع تھی ڳیاں۔ جیڑھا ݙیہدے آہدے کوئی موالی ہوسی، کہیں کوں کیا آکھاں کیا ہم تے کیا تھی ڳیاں۔ وے توں تاں سرجن تھیوں تیکوں بیمار تھئے۔ رول تاں میں ڳیاں جو لا دوا تھی ڳیاں۔ رلیا ایاں جو دنیا تاں دنیا رہی، آپ اپݨے توں وی لاپتہ تھی ڳیاں۔ سکھ سکون سیت دا ناں نشاں کھس گھدی۔ سکھ سکون سیت دا ناں نشاں مٹ ڳئے، کھل تے کھل کھس گھدی، غم زدہ تھی ڳیاں۔ جھٹ مصیبت دے پل پل نبھیندا وداں، ہر پریشان روح دی صدا تھی ڳیاں۔ جو جھٹ مصیبت دے پل پل نبھیندا وداں، ہر پریشان روح دی سزا تھی ڳیاں۔ جو چند ساہ ہن فقط زندگی دے منیرا، میں نہ ہوساں ݙسا کینکوں پچھتیسیں بعد اچ۔ چند ساہ ہن فقط زندگی دے منیرا، میں نہ ہوساں ݙسا کینکوں تڑپیسیں بعد اچ۔ آ ول آ اگر کوئی کسر رہ ڳئی ہووی، جیکر جند نکل ڳئی تاں پچھتیسیں بعد اچ۔ جیکر جند نکل ڳئی تاں پچھتیسیں بعد اچ۔ واہ سئیں واہ، واہ استاد جی واہ۔ سئیں سوہݨے دے ناں دا گیت آ ڳئے۔ اڄ استاد جی کہ سوہݨے دے ناں دی ہے محفل۔ ہاں، شام دے سوہݨے دے ناں دی ہے۔ شام سوہݨے دے ناں دی، محفل سوہݨے دے ناں دی۔ جو اے ساݙے ڄام صاحب جیڑھے کوئی پڑھدے ٻیٹھن ساݙے استاد، اگر تساں دوستیں کوں پسند آوے، لائک کمنٹس کیتا کرو، کنجوسی نہ کیتی کرو، ساݙے چینل کوں سبسکرائب بھی لازمی کرائے جنہاں دوستیں نہیں کیتا۔ جی استاد جی۔ جی، در چھوڑ فقیرا راہ بھل ڳئیں۔ در چھوڑ فقیرا راہ بھل ڳئیں۔ راہ بھل ڳئیں۔ رول ڳئیں جاں خیراں کیا منگدیں۔ در چھوڑ فقیرا راہ بھل ڳئیں۔ رول ڳئیں جاں خیراں کیا منگدیں۔ وے منگ خیراں وسدے ویڑھے جاں بر تھیندیاں خیراں کیا منگدیں۔ ساݙے ڳل ہن گاسے گودڑی دے۔ خود جینجاں خیراں کیا منگدیں۔ منگ خیر منیر مسافریں دی، گھر پیندیاں خیراں کیا منگدیں، گھر پیندیاں خیراں کیا منگدیں۔ جو مد گزر ڳئی مد فکری اچ۔ مد گزر ڳئی مد فکری وچ۔ مد گزر ڳئی مد فکری اچ، تیݙی ضد زندگی تے چھا ڳئی اے۔ نہ روح راہندے نہ دل ساہندے، مجبوری طول تے آ ڳئی اے۔ منیر مرݨ دے طعنے نہ ݙے۔ موت وی پھیرا پا ڳئی اے۔ اچھا۔ تیݙی یاد اچ ستا ݙیکھ میکوں، کل آئی اے دھوکا کھا ڳئی اے۔ کل آئی اے دھوکا کھا ڳئی اے۔ موت کوں دھوکا ݙتی ٻیٹھو۔ استاد جی، اپݨا ہک میری پسند اتے او ونگ ترٹ پئی ہے، ݙسکݨ پئے ڳئی۔ او جو میݙے پیار دا ہی۔ پیار دا ایں ست محل سٹی۔ میری فرمائش تے سئیں۔ ہاں۔ سئیں، میݙے پیار دا ایں ست محل سٹی۔ کیتی سل نال سل اساں منہ ٻولے۔ نہ۔ توݨے ڳنے وانگ لہائی دلبر، ساݙی پٹھی چھل اساں منہ ٻولے۔ میکوں اندھا ݙیکھ منیر آکھی، برخاست محفل اساں منہ ٻولے۔ ہک ونگ ترٹ پئی اے، ݙسکݨ پئے ڳئیں۔ ساݙا تروڑی دل اساں منہ ٻولے۔ نہیں ٻولیا۔ جو ہݨ آ ڳئیں عید نکھیڑے کر، تیݙے جشن مناؤں ساکوں نہیں چھکدی۔ وے ڳالھیں سڄݨیں نال سواد اندن، کلھیں میندیاں لاؤں ساکوں نہیں چھکدی۔ ہن لیر کتیر حواس ساݙے، ایݙوں پھوت بݨاؤں ساکوں نہیں چھکدی۔ کل منیر ہا مانگواں جوڑا ڳل، اڄ کاٹن پاؤں ساکوں نہیں چھکدی۔ اڄ کاٹن پئوں ساکوں نہیں چھکدی۔ ہک نظم سݨاواں چا؟ سݨاؤ چا۔ جو دل کوں میں کھے، جو میں کھے دل نہ مختا میکوں رولے راتیں دے ݙے، یاد کہیں دی ستاوے تاں میں کیا کراں۔ دل نہ مختا میکوں رولے راتیں دے ݙے، وو یاد کہیں دی ستاوے تاں میں کیا کراں، کتی پاڳل دے پیرݨ کرائے نی ݙسا، ترس اینکوں نہ آوے تاں میں کیا کراں۔ دل کوں آکھے جو کہیں دے روکے نے رکی سرائیکی، کہیں دے روکے نے رکی اٻالھی ابچھ۔ کہیں دے روکے نے رکی اٻالھی ابچھ۔ وو بھڄ تے یاری چا لئی تیکوں کئیں آکھیا ہا؟ وو رسا ٻدھ تے بھلا تیکوں گھیلیا ہا کہیں؟ ہا گھیل تے آ پھسئی تیکوں کئیں آکھیا ہا؟ آپ اپݨے شوق دیاں ونگاں پاتیاں ہانی۔ چوڑا ہݨ ٻانہہ کوں کھاوے تاں میں کیا کراں؟ دل نہ مختا میکوں رولے راتیں دے ݙے۔ یاد کہیں دی ستاوے تاں میں کیا کراں؟ واہ، واہ، واہ۔ جو حوصلہ ݙیندا بہت خوب، بہت خوب۔ ہاں، حوصلہ ݙیندا پیاں جو دل کوں آکھیے، چھوڑ ویندن ایویں ساتھی رستے اندر۔ چھوڑ ویندن ایویں ساتھی رستے اندر۔ نال تیݙے کوئی نواں ستم نہیں تھیا۔ صحیح ہے۔ چھوڑ ویندن ایویں ساتھی رستے اندر۔ نال تیݙے کوئی نواں ستم نہیں تھیا۔ وے پی پی تے پرڑے سنبھل ویندے ہر کوئی۔ کون ہے جینکوں ݙسا اے زخم نہیں تھیا۔ صحیح ہے۔ ول لاݙ من من تے للی لٹا ݙتی ہر شے۔ اڄݨ لاݙ تیݙا ختم نہیں تھیا۔ پر توں تاں آہدی چنبا پا تے دشمن جلوں۔ ہتھ اچ او ہتھ نہ پاوے تاں میں کیا کراں۔ دل نہ مختا میکوں رولے راتیں دے ݙے۔ یاد کہیں دی ستاوے تاں میں کیا کراں۔ واہ، واہ۔ کتی پاڳل دے پیرݨ کرائے نی ݙسا۔ ترس اونکوں نہ آوے تاں میں کیا کراں۔ ول آکھے، لکھیا تقدیر دا کوئی مٹا سڳدا نہیں۔ لکھیا تقدیر دا کوئی مٹا سڳدا نہیں۔ پیار ملدے ہوئے ڳالھیں نصیبیں کنوں۔ بالکل۔ لکھیا تقدیر دا کوئی مٹا سڳدا نہیں۔ بالکل۔ پیار ملدے ہوئے ڳالھیں نصیبیں کنوں۔ انہیں پیسے بھرین ایویں مختا ملے۔ چلو پتہ چا کر ونڄ رقیبیں کنوں۔ وے وس اچ ہوندا تیݙے توں وی اکڑیجیں ہا۔ غیر کرن چگھاوے تاں میں کیا کراں۔ دل نہ مختا میکوں رولے راتیں دے ݙے۔ یاد کہیں دی ستاوے تاں میں کیا کراں۔ جو شروع شروع اچ یاد کائنی جیکر تات تھیوے ہا کئی، منہ تعریفاں کریندیاں نہ تھکدی ہاویں۔ یاد کائنی جیکر تات تھیوے ہا کئی، منہ تعریفاں کریندیاں نہ تھکدی ہاویں۔ ݙردی ہاویں بھلا جڳ دی بدنامی توں، اوندے ہک ہک اشارے تے نچدی ہاویں۔ ہا، ایویں تھوڑا جیہاں مٹھا ٻولے ہا چا، راز سارا اڳوں کھول رکھدی ہاویں۔ منیر او مگر تے ساݙی بدنامی دے اڄ نغارے وڄاوے تاں میں کیا کراں۔ دل نہ مختا میکوں رولے راتیں دے ݙے۔ واہ، واہ۔ یاد کہیں دی ستاوے تاں میں کیا کراں۔ واہ، واہ، واہ۔ جو بس۔ امید کرینداں اے ویڈیو سارے دوستیں کوں پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے تے ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو، کمنٹس وی کریسو، اپݨی جیڑھی قیمتی رائے ہے ساکوں او ہی ݙیسو۔ تے جام منیر صاحب کجھ آکھݨا چاہندن۔ جی جام صاحب۔ آخری خیال تے اونویں اساں ہمیشہ تہاݙے نال۔ آخری خیال ہمیشہ اساں اونویں تہاݙے نال جو اڄ آخری لا احسان قاصد، اکھیں پتھر دی سل بھانویں سال نہ آ۔ اڄ آخری لا احسان قاصد، اکھیں پتھر دی سل بھانویں سال نہ آ۔ ساݙی بس ہے حسن پرستی توں، ڳئے سبق مل بھانویں سال نہ آ۔ تے کیا تھی پیا لحظہ رو گھنسوں، نہ کھلسوں کھل بھانویں سال نہ آ۔ تھی منیر ہجر دے عادی ڳیوں، سہہ ڳئی اے دل بھانویں سال نہ آ۔ تے پیغام ہے کوئی ہک گلوکار حضرات کوں، کہیں کوں وی کئی نویں طرز دے، نویں خیال ماحول مطابق کوئی گیت ضرورت ہووے، کوئی میݙی یعنی کوئی ݙوہڑا، کوئی چیز پسند ہووے تاں میرا نمبر اے تلے میں نمبر ݙے ݙیساں، اوں نمبر تے رابطہ۔ نمبر تے رابطہ کر سڳدو تے انشاءاللہ اساں تہاݙے نال ہوسوں ہمیشہ۔ آخر اچ میں سݨویساں۔ کہیں پکھی دے پر پٹ اݙیندا نی دلبر۔ واہ واہ۔ کہیں پکھی دے پر پٹ اݙیندا نی دلبر۔ واہ۔ تے احسان کہیں دا بھلیندا نی دلبر۔ واہ واہ۔ متاں فیاض کہیں دی بد دعا لڳ پووی، ݙکھی دل کوں ول ول ݙکھیندا نی دلبر۔ ہاں، واہ، گڈ۔ ہیں آخری قطعے دے نال اجازت گھنسوں۔ انشاءاللہ اے تساں اپݨی رائے ݙیسو۔ انشاءاللہ ولا جام صاحب کنوں، استاد منیر حسین پرہار صاحب کنوں ولا ٹائم گھنسوں۔ انشاءاللہ ولا ویڈیو بݨیسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔